بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم بھائی جنرل دا میں میزبان دشان پرواپت روزانہ نویں تو نویں اچھی تو اچھی ویڈیو لے کے حاضر ہوئی تو امید کرنا ان شاء اللہ بھراوا ویڈیو پسند آتی ہے. ویڈیو نو لائک بھی کر دیو, ویڈیو شیئر بھی کر دیو, سب تو پہلے اپنے چینل نو کرنا سبسکرائب تے بیل آئیکن دا بٹن جڑا ہے ضرور دبا لینا تاکہ ساڈی آمن والے نویں تو نویں ویڈیو جڑی ہے بھراوا تک آسانی پہنچ سکے. ویڈیو جڑی بنا لگی ویڈیو اس طرح ہے نوا چہرہ تے نوا ڈیرا ہے. پہلے ویڈیو ویڈیو جنہ دی پائی جواد علی اس ٹائم میرے نال موجود نے جنہ گل بات کرنی ہے ڈگرا دے. اج دی ویڈیو دے وچ گاواں نے لڑیاں نے دو گاواں ویکھ لڑیاں نے. اگلی گل بات جڑی ہے نا جڑے جڑے بھرا نو پسند آوے نمبر جڑا پائی جواد دا سکرین دے لا جانا ہے. رابطہ کر کے اپنا سودا جڑا جی فائنل کر لینا. باقی ویڈیو دا ایڈریس ہے کہ ضلع گجرات ہے, گجرات ہے پنڈ جڑا جی انہاں دا پتہ لمبے لوکیشن انہاں دی اس طرح ہے. کسی بھی بھرا ہونا ہوگا منگوا تو جڑا روڈ نکلتا نا ڈنگا روڈ, اس روڈ دے اتے آونا تے کس سٹاپ آمدا کیرا والا, کیرا والے دے نال ہی جڑا نا اگلا پنڈ ہے یہ انہاں دی لوکیشن ہے. باقی نمبر سکرین دے لا جانا ہے. کسی بھی بھرا دوروں آنا ہوا لوکیشن جڑی ہے نا وہ بھائی جواد کو واٹس ایپ تے منگا لینی ہے. بارہ جمعرات ہے, تاریخ بنتی ہے 18 مئی 2023. باقی بلا تخیر ویڈیو کرنے ہیں جی شروع. السلام علیکم جی. ہاں جی بھائی جواد کیا حال ہے؟ صحت بھی ٹھیک ہے الحمدللہ. اللہ پاک دا شکر جے فضل ہے کرم ہے دی ذات دا. دو نے نا گاواں جڑیاں لانیاں جی, دو گاواں ٹھیک ہو گیا جی, دوویں سوئیاں ہیں نا, دوویں سوئیاں ٹھیک ہو گیا. لو جی بھائی جواد پہلی ویڈیو ہے, میرا ریکویسٹ میں ہر ایک نہ کرنا کیونکہ میرا حق بھی بنتا ہے کہ مول اپنا پکا پیٹا لانا ہے. اللہ پاک کرم کرے گا جی, لو جی اللہ پاک کرے گا, نہیں گانا اللہ پکے ہو بن گئے نا مول ٹھیک ہو گیا جی. لو جی ایک بار نمبر بولو اپنا جڑا سکرین تے لانا جی. 0357-260 جی. ہے میرے نال ہی رہنا بنانی جڑی ہے نا, یہ تساں گل بات جڑی ہے نا یہ تساں سنائی آنی ہے. نمبر ایک آ گئی جی گا جڑی ہے نا یہ بھراواں دے سامنے ہائٹ ویل تے پرنٹ جڑا ہے نا یہ بھراواں نے آپ چیک کر لینا تے تسلی جڑی ہے نا یہ بلال نے کرا سنی ہے. بھائی جواد سوا کے لیا جائے گا نے دوسرا سوا جی گان تو ٹھیک ہو گیا جی. دوسرا سوا لیا گان ہے ادھر ویکھو جی بلال نال جڑا ہے نا کاپریٹ کرنا. تساں کنے دن ہو گئے جی گان سوئے آ؟ مگر بچہ جڑا نا جی بچہ کنے کو دودھ اس ٹائم جڑا نا بیڈی چواندی ہے پی بولا جی صاحب ایسے پہ نہ ہو جے بھاوے کو پنجی سے دسے بھاوے تری دسے گالو کرنی ہے جیڑی صحیح ہے بڑے کو بھرا گھر جا کے چوے تے دودھ پورا ہوے. ویری گڈ جی. دیکھو جی میں اگے بھی گل کرنا ویڈیو دے وچ دودھ پکا دسنا جیڑا کوئی بھی بھرا جتھوں ہی آوے نا آ کے اپنا دودھ پورا کر لے تے دوسرا مول جیڑا ہے نا وہ پکا پیٹا لانا جیڑے پیسے لانے نے کنا کو دودھ اس ٹائم چواندی ہے پی بھائی صاحب. دو تے گائے کول آ ٹائم 18-19 کلو بھی ہو سکدا ہے ٹھیک ہے, باقی اسی گارنٹی دیاں تے 17 کلو والی. ویری گڈ جی. تاکہ جڑا جڑا بھی بھرا آ کے چوے نا دودھ بعد نکلے جڑا دودھ بعد نکلے اے نا کہ 17 دسی والے تے 10 12 بھی دیندی جی. بالکل 17 دسے یا 19 نکلے گا؟ 18-19 نکلے گا ٹھیک ہو گیا جی. 17 کلو تواڈے سامنے باقی بچا تواڈے سامنے جو کچھ ہے وہ سارے بھرا دے تیرے پاس ساڈے نو بھرا دے تے سمجھ جی بالکل. او چوکھے سانے نے تسلی جڑی ہے نا وہ بلال نے کرا چھڑی ہے. دودھ 17 کلو مگر اے تے بچا بلال بچا جڑا نا او بھی نالی بہا سن نا دودھ ساری ہے نا جی. ہاں حساب ساری دا. ویری گڈ جی. ساری دا کنج کے چو لینی ہے 24 گھنٹیاں دا دوواں ٹائماں دا جڑا ہے نا 17 دے اسی گارنٹی دینے ہاں دودھ 18-19 کلو گاں تو ہوے ٹھیک ہو گیا جی. لو جی ہن 2 گھنٹے جڑا تسی اوتے ہوئے نا ویڈیو دے اے اوتے نے گاں نہ ڈاکا لگیا نہ آرا لگیا کوئی ڈکی نہیں پا ٹائمو ٹائم ایسے ذرا ہوے ٹائمو ٹائم گاں ہوے جی ٹھیک ہو گیا. لو جی بسم اللہ پڑھو جی. کسے بھرا نو پسند آوے نا اے نمبر 1 بھائی جواد کنے دی جڑا نا گاں دے سڑنی ہے ایسا منگنے تے پھر جو کو دے لے پے منگی کیڑا کوئی کسے آ لینا یا کرا دے دل جو کرنی چاہیے جائز جائز. ویری گڈ جی. کوئی پراولا مارا دے یا تراد نہ کرے ٹھیک ہے. منگنے دا 4 بھی مانگے 4.5 مانگ لیو گل نہیں جی. پکا تے پیڈا مول منگنا ہے
تھاپڑا مار کے تھلے بہ جانا گاں جیڑی ہلن نہیں لگی ہے پرسوں 16 تاریخ دہاڑے نا 10-11 بجے نال دا بچہ مار گیا ٹھیک ہو گیا شامی پہاڑا سٹ کے تھلے بیٹھے ہو سکا چور اودی کو ویڈیو تصویر ہے جے کولے اپنی تسلی ہے تسلی ہو امید کر رہا ان شاء اللہ بھراواں نوں ویڈیو پسند آوے گی لائک بھی کرو دے شیئر بھی کرو دے اس ویڈیو دے نال دیو اجازت ان شاء اللہ اگلی ویڈیو دے نال پھر حاضر ہوں گے نعرہ مارنا جی پاکستان زندہ باد